مزن وزیر شہباز شریف ءِ معاون خصوصی عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ نواز شریف ءِ نااہلی ءَ 5 سال سرجم بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ نواز شریف ءِ ہلاپ کیسانی راستی ءَ گوں ہچ سیادی نہ بوتگ۔ نواز شریف واتر پاکستان ءَ کئیت ءُ گچینکاری مہم ءِ سروکی ءَ کنت۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ چیئرمین نصر اللہ بلوچ ءَ وتی شنگ کتگیں بیان ءَ گوشتگ کہ عبدالوحید سمالانی ءِ جبری بیگواہی ءِ تفصیلات آہانی کہول ءَ وی بی ایم پی ءَ جم کتگ اَنت۔ آہانی شکایت کتگ اَنت کہ پہ زوری ءَ آہانی مردم چست کنگ بوتگ، تفصیلات دیما آرگ بہ باں۔ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ عوام ءَ چہ کتگیں یک دگہ سدکی سرجم بوتگ۔ سروزیر بلوچستان ءِ ربالکار بابر یوسفزئی ءَ گوشتگ کہ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءِ قائدانہ صلاحیتانی بدولت بلوچستان ءِ 35 ضلعاں بلدیاتی گچینکاری ءِ آخری مرحلہ پرامن وڑا سرجم بوتگ۔ حق دو تحریک ءِ کونسلاں پریس کانفرنس کتگ ءُ گوشتگ کہ 29 مئی ءَ گوادر ءِ مہلوک ءَ حق دو تحریک ءِ سرا بیسہ درشان کتگ ءُ بلدیاتی گچینکاریاں مارا سوبمند کتگ۔ بلدیہ مئے حوالہ کتگ، بلے مئے ہلاپ پندل سازگ بوگا ایں، مئے مہلوک ءَ مارا چہ دلپروش کنگ ءِ پروپیگنڈا کنگ بوگا ایں۔ ضلع کونسل جعفر آباد ءِ واستہ پیپلز پارٹی امیدواراں باج برتگ۔ ڈسٹرکٹ کونسل چیئرمین ءِ واستہ محترمہ راحت فائق جمالی ءُ وائس چیئرمین ءِ واستہ نظر محمد کھوسہ ءَ 20 20 ووٹ زورگ ءَ سوبمند بوتگ ءُ آئی ءِ مد مقابل امیدواراں یوک ءَ 9 9 ووٹ گپتگ۔ کراچی ءِ ماری پور روڈ ءِ سرا آپ ءُ لین ءِ بندش ءِ ہلاف ءَ مہلوک ءَ مروچی ہم زہرشانی درشان کتگ۔ اے نیام ءَ ماڑی پور روڈ ءِ سرا ٹریفک معطلی، لیاری ءُ مچھر کالونی ءِ دمگی مردماں مزنیں کساس ءَ ماڑی پور روڈ ءِ سرا زہرشانی درشان کنگ ءَ اَنت۔ زہرشانی سبب ءَ کراچی ءِ بندرگاہ ءَ چہ آیوکیں ہیوی ٹریفک ہم معطل بوتگ۔ کوئٹہ ءَ مروچی آل پاکستان بس یونین ءِ صدر حاجی میر دول لہڑی ءِ چیردستی ءَ ٹرانسپورٹرزانی جیڑہانی حل ءِ واستہ مشاورتی دیوانے بوتگ، جبکہ سرجمیں مزن دگ بند کنگ ءُ زہرشانی درشان کنگ ءِ کال دیگ بوتگ۔ شکر ءِ افغانستان ءُ روس ءِ شدگی ءَ ہوار گرو ہمک روچ کروڑاں ٹن شکر بلوچستان ءِ راہ ءَ چہ افغان بارڈر ءُ پدا افغانستان ءِ راہ ءَ روس اسمگل بوہگ ءِ انکشاف بوتگ۔ اے مبینہ شدگی ءَ چہ ملک ءَ ترندیں شکر ءِ بحران دیمتر ءَ سر چست کت کنت۔ بلوچستان ءِ پیس فورم ءِ سروک سینئر سیاستدان ءُ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی میر لشکری خان رئیسانی ءَ گوشتگ کہ قومی شناخت ءُ وجود ءِ تحفظ قومی وقار ءِ سربلندی ءِ واستہ یک مھکمیں سبب بیت کنت۔ ایشی ءِ وسیلہ ءَ بحران ءَ چہ در اتک کنیں، ورنا قومی بیداری ءُ شعور ءِ واستہ وانگ ءُ زانگ ءِ نیمگ ءَ توجہ بہ دیاں۔ آستہ محمد ءَ ہورانی رد برجاہیں، مہلوک تنیگت ءَ گوستگیں سال ءِ ہورانی تاوان ءَ چہ در نہ اتکگ کہ اے سال ءِ مونسون سر ءِ سرا اتکگ ءُ تباہی آرگ ءِ بندات کتگ۔ ہور ءُ ہاراں چہ اوستہ محمد ءِ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ ءَ، سرجمیں دگ آپ ءَ پر بوتگ۔ لاہور ءِ احتساب آمیدگس ءَ درقانونی وڑ ءَ پلاٹ الاٹمنٹ ریفرنس ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ باعزت بری کنان ءَ آئی ءِ منجبند مال ءُ مڈی بحال کنگ ءِ پرمان شنگ کتگ۔ آمیدگس ءَ گوشتگ کہ نیب ءِ ترمیم بوتگیں نوکیں قانون ءِ ردا نواز شریف ءِ سرا کیس جوڑ بوت نہ کنت۔ مال ءُ مڈی بحال کنگ بہ باں ءُ رپورٹ جم کنائینگ بہ باں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ نواز شریف ءَ ملک ءَ 14,500 میگاواٹ لین جوڑ کتگ داتگ، لہتیں مردماں ملک ءَ یک تماشاہے جوڑ کتگ، نیم نیازی گٹ جوڑ ءِ وسیلہ ءَ سیاسی بیرگیری آمیدگس ءَ پدر بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ نواز شریف ءِ ہلاپ ءَ ہچ ثبوت نہ رستگ، نواز شریف باعزت بری بوتگ۔ I am F ءِ نیمگ ءَ چہ نوکیں اعتراض چست بوتگ ءُ وزارت ہزانگ ءِ ردا I am F ءِ گوشگ اِنت کہ پارلیمنٹ سپلیمنٹری گرانٹس منظور نہ کنت۔ I am F ءَ اے ہم نشاندہی کتگ کہ پاکستان ءِ معیشت ءَ ٹیکس ءِ بار بس 10% اِنت کہ دنیا ءِ درستاں چہ کم ٹیکس وصولی ءَ، خسارہ ءِ گرودار کنگ ءِ واستہ ٹیکسانی بار 13% آرگ ضروری۔ اسلام آباد ءِ دمگی آمید گس زالبول جج بیہار دیگ ءِ کیس گوشدارگ۔ جوڈیشل مجسٹریٹ ءِ چیئرمین پی ٹی I ءِ مروچی حاضری ءَ چہ استثنی ءِ درخواست منظور کنان ءَ 19 جولائی ءَ نوکی کچہری ءَ پیش بوگ ءِ کڈنی داتگ۔ آمید گس ءِ ایڈیشنل ڈسٹرکٹ اینڈ سیشن جج ءَ لیاری گینگ وار ءِ ملزم عزیر بلوچ ءِ ہلاف جتائیں مقدمہ گوشدارگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا عزیر بلوچ ءَ آمید گس ءَ رینج انسپکٹر ءِ شکایت کتگ ءُ ذہنی اذیت دیگ ءِ بہتام جتگ۔ پاکستان ریلوے 20 ارب کلدار ءِ وامدار بوتگ۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ 10 ارب کلدار دیگ ءَ چہ مکن کتگ۔ اقتصادی رابطہ کمیٹی ءَ 10 ارب ءِ جاہ ءَ 2.5 ارب کلدار دیگ ءِ منظوری داتگ۔ فقط جائزہ فنڈز شنگ کنگ باں۔